اوکے۔ اوں بوتل وچ رکھی ہے، میں اتھاں پیوݨ لڳا، تے پٹرول والی بوتل، میں آکھیا دیکھ۔ تے توں وی جیڑھا اتنا پراݨا پاݨی ودے، اوندا پیوݨ دا فائدہ؟ فریش۔ چلو، او تاں ٹھیک ہے، بھئی اتھاں لبھدی نہیں، جتھاں گݙی ماری وائیں کھڑائی ہے نا، کلی جا۔ السلام علیکم۔ ولاگ دا سٹائل وی ہوݨا چاہیدا۔ السلام علیکم۔ ٹھیک ہے۔ تیرے نال میں ڈبی کھولی ہے۔ یار شروع کر، سارا آؤٹنگ دا سین بݨیا تے اساں آکھیا تہاݙے نال شیئر کریں جی۔ سلام سلام کر کے۔ یار شروع کر۔ ساقی تو کرو۔ یار نہیں۔ شرما نہ۔ شرماوݨا نہیں۔ شرماوݨا نہیں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید ہے خیریت نال ہوسو۔ اڄ یہاں تھوڑا جیہا ساݙا ٹرݨ پھرݨ تے موڈ بݨ ڳئے۔ اساں آکھیا چلو دوستاں نال شیئر کر گھنوں۔ تے ہݨ نال ثاقب بھائی ہن، خبیب بھائی ہن، نال مزمل بھائی ہن۔ اچھا، مزمل بھائی آ نہیں ڳئے؟ مزمل بھائی آ ڳئے۔ اوئے او بادشاہ۔ کیا حال ہے؟ اے ویورز کوں ہیلو ہائے کرو چا۔ اے ایندے وچ کیمرے دے وچ۔ اڄ ایندے کول ٻلیندا ہے؟ نہ، اے نہ ٻلیسی۔ اڄ نہ ٻلیسی اے۔ اساں نا جیڑھا اے بزنس شزنس وچ یا کم کار وچ رہ رہ نا بندہ تھک ویندا، ذہن محو تھی ویندا ہے۔ تے اساں نا ہفتے بعد یا چند ݙیہاڑاں بعد نا ایݙے اوݙے کوئی آؤٹنگ دا سین بݨیندے ہیں تاکہ بندہ نا فریش تھی ونڄے۔ ذہن وچ جیڑھے ٹینشن وغیرہ ہن او چند منٹ واسطے بندہ بھل ویندا ہے۔ سارے نال رہسو، انشاءاللہ مزہ آسی۔ کیویں مرشد، آسی؟ جی جی، بالکل۔ فل ٹائم ساقی بھائی۔ انشاءاللہ۔ ڄلوں؟ چلو۔ اچھا، مزمل تاں خوشبوآں ششبوآں لائی ودا پئے۔ او تاں اساں کٹھے ٻیٹھے ہیں۔ ڄلدے پئے انشاءاللہ۔ بسم اللہ۔ دعا شعا پڑھ گھنو۔ حال مرشد ہے۔ زبردست۔ تیݙی گپ شپ کوں نا لوگ بڑا پسند کریندے۔ پچھلی واری جیڑھا توں شیئر کیتا نا، جی، جی۔ بڑے لوگاں محبت ݙتی ہے۔ تے سٹے بیٹھا۔ ݙٹھا تاں ݙٹھا ہے۔ ݙٹھا ہے، ݙٹھا تاں آہدا پئے۔ مطلب مشہور ہی تیݙی تھئی پئی۔ پکی۔ ہاں، او ویڈیو ݙٹھی نے نا سٹے والی۔ ہاں۔ باجری لیندا پیا ہئی۔ یار والا تے۔ کیڑھا؟ صحیح دی ہے۔ کیڑھا؟ سچی؟ ہاں۔ او کوئی نہیں، مال کہیں گاری دے کول سمجھ نہیں۔ ٹھوکی نے کھڑے ہوں، کار ٹھیک ہے۔ ہاں۔ اچھا۔ توں تاں ساتھ تے میکوں سݙ کے کٹواوݨا کی نے؟ ہاں، ایکوں کٹواوݨا ہی رہے، اوندا ساتھ تے یہ کیا چکر ہے؟ توں جیڑھا دل دے مریض تاں جی تینوں نہ کوئی ڈاکٹر اڳوں ڳول لینا ہے۔ یار، ہݨ جیڑھی چیز دا جیڑھا ڈاکٹر ہے، اوندے کول اساں بندہ پہنچاوݨا تاں ہے۔ ہݨ سارا جو مریض ہے۔ مریض تاں اتھاں کھلے کھادی پیا، ول تاں ٹھیک ہے۔ نہیں کھلے کھادا، ہݨ ڈاکٹر کٹیندے نے، دوائی ݙیندے نے۔ ڈاکٹر تاں راضی ہے، اوندے کمپاؤنڈر نہیں راضی۔ ڈاکٹر فل ٹائم ٹریٹمنٹ کریندا ہے، کیویں ساقی؟ ہاں، ہاں، ڈاکٹر تاں کریندا ہے۔ راضی ہے۔ اصل ڈاکٹر آہدا ہے۔ اوندا نال سٹاف اوندا جیڑھا ہے نا۔ ہاں، او بدتمیز ہے۔ او بدتمیز ہے، ݙوجھا اوندا جیڑھا نا ہسپتال جیویں ہے۔ ہاں۔ اوندا جیڑھا ریسپشن۔ ریسپشن خراب۔ ریسپشن خراب ہے۔ باقی اتھاں انٹری نہیں نہ تھیوݨ ݙتا ساکوں۔ ہاں، باقی ڈاکٹر تے جیڑھا آ ڳئے، اوں آکھے میں علاج کریساں ہی کریساں۔ بس اللہ کرے بھئی کہیں کوں بیماری لڳے۔ لڳے نہ۔ توں بھئی چھوٹا موٹا مریض بھیج، ملیریا، ٹائیفائیڈ دا بھئی جلدی۔ یار۔ توں سدھا جیندے دل دے وال ہی بند ہوون۔ بھائی جان، جس ٹائم ڈاکٹر ہے کارڈیالوجی دا، اوندے کول بخار شخار والے کتھوں مریض بھیجݨے؟ بھیجݨے تاں دل والے۔ دل والے۔ کم جو ہوا ہے۔ او توں چوتھے ضلع چ ٻہہ کے فون کروانا ہے؟ یار، چوتھے چوں قدرتی طور ہݨ آئی جو اتھائیں مریض۔ مریض جتھاں درد شروع تھیوے۔ اتھائیں، اتھائیں فون اتھائیں ہݨ اڳوں اساں سمجھو اوندے نمبر شمبر لواؤں۔ آرام کرتا ہے۔ نہیں، ݙوجھی ڳالھ ہے، مریض ہی تاں پیچیدہ مریض ہے۔ ٻہوں، ٻہوں پیچیدہ۔ ایہو کوئی ہک درد ہے۔ مزمل بھائی آہدے پن بھئی او ڈاکٹر کولوں نمبر مل ویسی انہاں کوں۔ ہاں۔ ٹھیک ہے، لیکن جلے اتھاں ویسی ݙردا نا آپریشن کولوں۔ آپریشن کولوں ݙردا ہے۔ تے جوں ہی اتھاں پہنچسن ول انہاں آپریٹ کر گھنسن، ݙو چار ڈاکٹر ٻئے وی سݙی پئے نا۔ اچھا۔ ڈاکٹر جیڑھا ہے او آپریٹ کر گھنسی، ول جیڑھا اوندا عملہ ہے او اوندا آپریٹ کریسی۔ میں ݙریا وداں یار، توں بھی اصل میں، نہیں، نہیں، میں ݙریا وداں بھئی کمپاؤنڈر نہ کرن نا، میں مین ڈاکٹر آپریشن کرے۔ او بھائی، توں ونڄ تے سہی، آپریشن والے ڈاکٹر ہی ہووݨے۔ ڈاکٹر ہی ہووݨے۔ ڈاکٹر دے نال کھڑنا تاں ہے۔ بیہوش ڈاکٹر ہی۔ ڈاکٹر ہی۔ بعد ہی کمپاؤنڈر کم کردا ہے۔ او یار، او مرے ہوئے کوں کتنا مریسی؟ کتنا؟ باقی جیڑھا ہی ڈاکٹر ہے، اوندے کولوں ہی شعبے دے مریض آوݨے نہیں آوݨے؟ بالکل آوݨے۔ آوݨے نا۔ آوݨے۔ ہݨ او جو دل دا ڈاکٹر ہے، دھی چوت۔ علاج تاں کراوݨا پیندا۔ کراوݨا، بالکل۔ ہݨ میں دل دا مریض کائے نہیں، میں چوکھا لڳا ڳیا۔ توں چوکھا لڳا ڳیا۔ حالانکہ ڈاکٹر تیکوں آہدا رہ آہدا۔ کوئی تاں ݙسے تاں۔ ہاں، توں آ۔ آ ونڄ۔ ہاں، تیرے بھی اے 24 گھنٹے سمجھو ریسیپشن تے ڈاکٹر دے کول رہ ڳئے۔ ہاں، رہ ڳئے، بالکل رہ ڳئے۔ رہ ڳئے ریسیپشن تے۔ تے ہݨ اے تاں نہیں بھئی ہک مریض پکا تھی ونڄے بھئی نہیں، توں بس ساری زندگی میݙا علاج کر۔ ہاں، ہاں، ہاں۔ تے کول آوݨے۔ او ڈاکٹر ولا خرچے کریندے مریضاں تے۔ بڑا۔ ہاں، ہاں۔ ہیں؟ ڈاکٹر تاں او ہے نا۔ اچھا، ڈاکٹر جیڑھا ٹوریاں شوریاں تے گھن ویندا ہے۔ ہاں، ہاں۔ او فریش کرݨ واسطے گھن ویندا ہے۔ فریش۔ مریض جو دل دے ہوندے نا۔ اصل ہے نا، ڈاکٹر نے ذہن ٹینشن نہیں آوݨ ݙیوݨی نا مریض کوں۔ ہاں۔ جی۔ ریلیکس رکھݨ واسطے او تونسے شونسے تے ایݙے اوݙے چوک تے۔ جی، جی۔ گھن ویندے سیر و تفریح واسطے۔ ہاں، بالکل۔ میں سݨدے پئے ہاسے بھئی رکشے دے پچھوں بھڄدا۔ مریض۔ مریض۔ او ڈاکٹر دی محبت اتنی ہے، محبت۔ مریض کوئی ونڄݨ نہیں ݙیندا۔ اچھا۔ اچھا، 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 سوٹ شوٹ وی آئی پی کر کے رکھدے۔ بڑے اساں ڈاکٹر پلو گھن ݙیندے۔ ہاں، ہر چیز۔ کتھے منہ لکاوݨا ہووے چادر اپݨی ݙیندا ہے۔ اور ایں محبت دے پچھوں تے اے سارا مریض ونڄ ڈھٹھا ہے۔ ہاں، اے ہݨ اچھا ݙسو، تساں آپ ݙسو کہ جتنا او ڈاکٹر پروٹوکول ݙیندا ہے، جی۔ تے اوندا پروٹوکول ݙیکھ کے کیڑھا مریض نہ ویسی؟ ویسی، بالکل، جیڑھا نہ ہی ہوسی تے اوہی ویسی۔ اوہی ویسی، اوہی مریض ویسی۔ ہݨ ایویں ساݙے تے کوئی کاوڑا راہوے۔ غلط ڳالھ ہے۔ غلط۔ تے اوکوں آپ کوں پیڑ ہے جیڑھا کاوڑیندا ہے نا، ہاں، اوکوں نہیں کاوڑیجݨا چاہیدا۔ بھئی توں کیڑھا وراثت اچ ڈاکٹر لکھوا آیا ہاویں؟ ہاں۔ تے جیویں آہدے نا، نکاح کیتی کھڑا۔ ہاں، نکاح۔ ایندا تاں حق بݨدا ہے بھئی اے اپݨی سنگت ساتھ ڈاکٹر کول گھن ونڄے، علاج گھن ونڄے، توں علاج متعارف کراوے بھئی اے ڈاکٹر چنڳا ہے، توں علاج کراوے۔ یار، اے متعارف نہ ہی کراوے تاں ایہو کا۔ اپݨی لیکن علاج تھیوݨ ݙیوے لوک۔ علاج تھیوݨ ݙیوے۔ علاج۔ جیڑھا اپݨی، ایویں سمجھو، خوشی توں ویندا پیا اتھاں۔ ہاں، ونڄݨ ݙیوے یار۔ نالے کم فیس نال کراوݨا ہے۔ فیس نال۔ اوکوں کیہاں اعتراض ہے؟ اوکوں اعتراض نہیں۔ ریسپشن تے راہوے، آپ ہی مݙی کماوے۔ ہاں۔ او ڈاکٹر شودا تاں 500 تے چپ کر ویسی، تے 10000 میݙے ہی ݙیو۔ تے بھائی جان، اوندا 1000 چمبڑیا کیوں پئے؟ اچھا۔ اپݨے 1000 دی پر باقی کوئی ڈاکٹر دے 500 نال نہیں۔ ہاں، ڈاکٹر نال کݙوں مخلص ہے او؟ ویسے آپس دی ڳالھ کیڑھا او ہوشا پن ہے بھین چود۔ اے نا ڳالھ ہے کہ اتھوں سمجھو ایندا لب لباب یا ایندا جیڑھا اساں کنکلوژن آ گھنوں، تاں اے ہے کہ حسد جیڑھا ہے نا۔ ہاں، حسد، حسد۔ سارا حسد۔ حالانکہ حاسد بندہ جیڑھا نا، نہ اوکوں کجھ حاصل تھیوݨا ہے، ہاں۔ تے نہ ہی اوندا کجھ ونڄݨا ہے۔ نہ کشے نہیں ونڄݨی۔ لیکن او حسد کریندا ہے۔ حسد، حسد، سارا حسد تاں بٹا بلا ہی ویندا ہے۔ ہاں، بالکل۔ پرلے دا نقصان بٹا بلا ݙیوݨا، لبھݨا کشے نہیں۔ کشے نہیں۔ اپݨے اندر کوئی کھا ڳیا۔ اپݨی جان تے ظلم، جیویں اساں مرشد پچھلی ویڈیو وچ ݙسیا ہے۔ ہاں، ہاں۔ آپ ݙینہہ رات کماوݨا۔ کماوݨا۔ ذہن ہی اپݨا برباد کرݨا۔ بالکل۔ کم توں ہی توجہ۔ کم توں توجہ ہٹ ڳئی۔ بس ہکے پاسے۔ اللہ سارے ڈاکٹراں کوں ہدایت ݙے تے مریضاں کوں۔ اپݨے گھر آرام آ ونڄے۔ نہیں یار۔ کر رہے نا، اساں صرف ڈاکٹر دا ناں شاں سݨ کے ٹھیک تھی ڳئے۔ ٹھیک۔ اساں کوں توڑ نہیں ونڄݨا۔ ہاں، توڑ نہیں ونڄݨا۔ یار ویسے نا کوئی ڈاکٹر بھائی ݙیہدے نا، او پریشان نہ تھیون، اساں بھی ڈاکٹراں کوں خراب کریندے بیٹھے ہیں۔ ایندے وچ اے ہک سپیسیفک ڈاکٹر ہے، ہک ہی ہے۔ ساݙا ہک او کیا آہدے نا، فیملی ڈاکٹر۔ ہاں، فیملی ڈاکٹر ہے، صرف اوندی نیچر اساں ڈسکرائب کریندے پئے ہیں، باقی ایندے وچ کوئی تمام ڈاکٹر نہیں آندے پئے۔ اے ہک ہی ڈاکٹر ہے، اوندے بارے اساں ڳالھ کریندے پئے ہیں۔ دل دا ڈاکٹر۔ دل دا ڈاکٹر ہے، او ڈاکٹر ٹھیک ہے بذات خود، لیکن او جیڑھا نا عملہ جیڑھا ہے نا، ریسیپشنسٹ ہن جیڑھے ہوندے، او انہاں دی وجہ توں سارا خراب تھیندا پئے۔ اگر او ڈاکٹر، جیڑھے ڈاکٹر دے بارے اساں ڳالھ کریندے پئے، او سݨدا پئے تاں اساں اوکوں اے ریکویسٹ کریسوں کہ بھئی اے عملہ خارج۔ اپݨا عملہ چینج کر یا مطلب سٹریٹ فارورڈ چل، کہیں دی ڳالھ تے نہ لڳ۔ نہ لڳ۔ او تیرا نقصان کرݨا چاہندے۔ او کامیاب نہیں کرݨا چاہندے۔ تیرا 500 ہی ضائع کرے۔ 500 ضائع کریندے پئن۔ اڄ کل حاسد دنیا ہے، کوئی کہیں کوں کھاندا نہیں ݙیکھ سڳدا۔ ہاں۔ لہذا اوں ڈاکٹر کوں اپیل ہے کہ توں بجائے کہیں اپݨے اڳوں ہاکر کوں، ہاکر دی ڳالھ من نا۔ اے مرشد، اڳوں چہرہ ݙکھاؤ ساݙا نواں جیڑھا نا ریسیپشنسٹ، ایکوں ایڈ کرو۔ ایکوں ایڈ کریں چا تاں سونے تے سہاگا تھی ویسی۔ سہاگا۔ چلو اساں ہی فری چیک تھیندے رہو۔ ہاں، ہاں۔ لیکن لڳدا نہیں، ایندی جیڑھی نیچر ہے نا۔ اے اوندے کول وݙا ہے۔ اے اوندے کول ہی وݙا بݨسی۔ نہ، نہ۔ نہیں، کل کوں ہک مثال ہے، اے مرید بݨ ویندے ہن ڈاکٹر دا۔ ہاں۔ اے تہاکوں کٹیسی، پر لتے آدھے ودے نے نپ کے کٹیسی تہاکوں۔ ہاں۔ کیویں مرشد؟ او یار، اے ہتھ وسدا ہے، ایکوں بندہ چاٹاں چاٹاں لا کے ڈاکٹر کول پہنچ ویندا ہے۔ ہاں، ڳالھ اے ٹھیک ہے۔ نہیں کماوݨ ݙیندے۔ دل تساں ݙتی بے قدریاں کوں تے ہو۔ ہاں۔ لانجو تے پہنچ۔ اساں لانجو تے پہنچ ڳئے ہیں۔ مرشد لہہ ونڄ اتھاں ہوئے۔ کیوں؟ تیݙا اڳاں کیا کم ہے؟ اے پچھاں ہے پھٹا۔ اصل اچ نا، ایکوں اساں راتی چھوڑݨا ہوندا پھٹیاں دے تلے۔ تاں ڈیلی آوݨا پوندا یا ہک ݙوجھے ݙیہاڑ۔ نالے اساکوں آہدے میں کچے گوشت دا شوقین ہاں۔ ہاں، ہاں، اے کچا گوشت کھاسی اڄ۔ سارے کہ صفائی ہووے اتھاں، ٹی ایم اے والے ذلیل نہ تھیون۔ سویرے والا تک کوئی پھٹے تلے وڑݨ نہیں ݙیوے۔ ہاں۔ چنڳی طرح صفائی۔ ہݨ میں نواں بجا ہے نا۔ بجا ایندے وچ بجا بݨدا ہے۔ ہک تاں ایہو کرینے، وت توں بجے ݙینے۔ ایہو بے قدرے تھا یار، تاں علاج نہیں تھیا۔ علاج، علاج۔ یار، رہݨ ݙے مرشد، فش شش کوں، اڄ فش نہیں سے کھاندے۔ وہی 1000 روپے کلو ہے، تو 1300 روپے کلو ہے۔ وہ 1000 روپے کلو ہے۔ اوئے فش اوں ݙیہاڑ والی جیڑھی ہے نا، برباد کیتی ہوندی، او نہیں سے کھاندے۔ فش نہ کھاسوں، اے حال نہیں سے۔ ہاں۔ اگر مکہ فوڈ ویلی تے ویندے تو فش بالکل نہیں کھاوݨی۔ مکہ تے کتھاں جی لون پہنچ آئے چوک، جلدی جلدی ݙسو۔ نہیں، مکہ فوڈ ویلی تے ویندے پئے، لیکن فش کیا نہ کھاسوں۔ مکہ تے نہیں لوک لسانی۔ یار، ماحول تو اتھاں ہی مکہ تے میکوں لڳدا ہے۔ ٹھیک ہے یار، وہ بیٹر ہے۔ اساں پہنچ چکے ہیں اپݨا شہر، and we are deciding, where have to go? Trying to decide. لیکن ذہن بݨدا نہیں پیا بندیاں دا بھئی کیا کھاؤں۔ یار جلدی ݙسو کیا کھاوݨا ہے، جلدی ݙسو۔ مچھی نہیں کھاوݨی، میں مچھی کیا نہ کھاوݨی۔ مرشد، تیں کیا کھاوݨا ہے؟ مچھی یار، اور تاں ڈھیر ہن، کوئی ضروری نہیں انہاں کول پہنچ۔ مچھی بہرحال میں نہیں کھاندا، تساں۔ یار مچھی اوں ݙیہاڑ جیڑھی کھادی سے نا، او ہی دل ایویں چب ڳئے اوندے توں۔ چل یار، مچھی کھادی والا پہ۔ ول سمجھو نا۔ اوئے۔ پچھلے مزمل کول سݨ پئی جی مچھی کھادی، ول بیگم ذلیل کریندی۔ جی میں کھاوݨی اوں ہے۔ سالی نہ کو نا مچھی نہیں لڑدی پئی۔ انہاں کو رناں گھر رناں، رناں۔ ہاں، اے اورلا جیڑھا تھا، میں نہیں کھاوݨی، نہیں دی گھر کائے گھر کائے نہیں۔ میں تاں اے نہیں چھڑیندا بھاویں جیو جیو۔ ہاں۔ گھر میری کائے نہیں۔ میں کوئی تنزیل کائے نہیں دی سمجھ تو ہݨ میں جائے نہیں ڳالھ ہے۔ جلدی، ہݨ یار جلدی جلدی ݙسو بھئی ہݨ اتھاں مکہ فوڈ ویلی تے آ ڳئے، اتھاں کھڑاوݨا ہے یا ڄلوں پئے اڳاں؟ مرشد جلدی ݙس۔ کھڑا ݙے۔ فش کھاوݨی ہے تاں انہاں کول کھاوݨی کائے نہیں۔ نہ، فش نہیں سے کھاندے یار۔ کجھ ٻئی کھاوݨی ہے تاں ول اتھاں بریک لیسوں۔ مکہ فوڈ تے ڄلدے ہیں، لیکن اتھاں کوئی ٻئی چیز ݙیکھ گھنسوں نا۔ چلو۔ We are reaching at Makkah Food Valley. موڑ ہے مائی دے۔ گݙی پروں لاوݨی۔ کݙوں؟ اے انہاں گݙیاں دے وچ لا ݙے۔ جی آر دے وچ۔ اے اتھائیں لا ݙینے آں۔ اتھائیں، اتھائیں، اتھائیں وچ۔ اتھائیں وچ لا ݙینے۔ جتھاں مرشد تساں آکھسو اتھائیں لا ݙینے۔ یار دی ویڈیو بݨا کے نہیں پچھو نا۔ ہاں۔ لائٹاں بند کرے سن۔ اے دوست ہے اپݨا۔ اے استقبال تے آندا شیشے۔ آئے ہائے۔ میں اپݨی دوائی گھناں چا۔ اڄ تاں نال نہیں لا کے ویندا۔ تہاݙی خدمت واسطے او کھڑے نے۔ سدھے راہ پا گیا۔ سدھے راہ نہ پا۔ او تاں صحت ݙسیندی پئی، سدھے راہ پا پا۔ اساں راہ شاہ آپے صحیح کر گھنسوں۔ ہیلو۔ انہاں بزرگاں کتھاں ٻہوں؟ یار کوئی پھٹا شٹے تے ٻلہاویں نا ساکوں۔ پھٹے تے ٻہوں۔ چل پھٹے تے ٻہوں۔ ٻہہ ونڄو۔ اتھائیں ٻہہ ونڄو۔ یار کوئی چار والا ݙے رہے نا، اوندے تے ٻہہ ونڄے۔ او یار ٻہو، تہاکوں نہیں اٹھیندے، آؤ۔ ارشد پاک، کیوں پریشان ٻیٹھے ہو؟ کوئی پریشانی نہیں ہے۔ حالے نا مچھاں دا کھیڑا چھوڑ ݙیو۔ ایشو جا بھور کے ڈھائے پوسی۔ اڳے چوکھیا ہے۔ چوکھیا۔ اے مچھاں توں ویلا تھیندا تے ول مچھاں پکڑ گھندا۔ اڳے پتہ نہیں کتنیاں چیزاں توں فارغ تھیا ہوتا ہے۔ ہݨ اے راندیاں کاندیاں مچھاں نہیں بچدیاں۔ ہک توں گھروں فارغ، ول عقلوں پیدل۔ ول مچھوں فارغ۔ ول مچھوں۔ واہ جو پیار کیتو ہی رول ݙتو ہی۔ اڄ اساں تیکوں ریکارڈ کرݨا، ایݙو آ نا، ایݙو آ نا۔ کیا حال ہے سائیں، فٹ ہو، خوش ہو؟ بہترین، ٹائٹ۔ تیݙی منہ جاندی ہے نا، اساں بعد ݙیہدے رہسوں تیکوں۔ اساں حاضر تھی ڳئے ہیں۔ ہائے ہائے۔ دیر کر ݙتی آندے آندے۔ کیا کھویسیں اڄ ساکوں؟ جے شے آکھسو او شے مل ویسی۔ چکن سجی وی ہے۔ چکن سجی کیا ہوندا ہے؟ جٹ بور لوگ ہیں۔ مرغا بروسٹ پورا۔ چیک کر ساݙی۔ 1650 روپے دا روٹی رائتہ سلاد۔ چکن سجی وی ہوسی، اوندے نال مٹھے چاول وی ہوسن، پلاؤ وی ہوسی، مٹن۔ افغانی پلاؤ۔ 1600 وچ۔ 1650۔ نویں پاسے نہ لڳو، ساکوں بھکھ لڳی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اوندے نال جیڑھے نا چکن سجی دے نال ݙو ہیڈ کمپلیمنٹری ہن، ݙو ہیڈ لڳسن بس روٹی دے ساتھ۔ اچھا۔ چکن کڑاہی 1500 دے وچ وچ رہسی۔ اوکے کر، چکن کڑاہی اوکے کریندے پئے بھائی۔ چکن کڑاہی زبردست چیز ہے۔ کم خرچ بالا نشین۔ بالا نشین۔ فٹ تھی ویسی تے۔ یار، اپݨی نا بجٹ ہی تاں ݙیکھݨا ہے۔ سجی۔ بجٹ کوں مد نظر رکھدے ہوئے۔ ݙے ݙیسی، مرشد ݙیسی ٻئے پیسے۔ ݙیسی، آکھی نہیں ٻیٹھا۔ اڄ ارادہ ہے راجن پوری ٻکرے تے۔ او وی راجن پوری ہے، کہیں نہیں ہوتی تے لیل پوری آیا کرے۔ ٻکرا کروا رہے نال ادھا کلو والے۔ اوئے نہیں، نہیں۔ توں سارا تختہ چیسیں۔ او، اساں راجن پوری ٻکرے کھاؤں۔ ول کیا تھی؟ یار، مچھی نا۔ برباد کی۔ چس کیتی ہے۔ نہ چس آئی یار۔ چس کیتی ہے کہ؟ اوکوں تاں چس کیتی ہے۔ یار، مرشد چکن کڑاہی ٹھیک ہے، ایویں خرچہ نہ ہوندے۔ کیا لکھیا ہے؟ سجی چکن۔ سجی چکن، چکن سجی۔ جی ہاں، چکن۔ بس ٹھیک ہے، اوکے کر۔ اڳوں تے بھاویں پچھوں ادھ چکن ہے۔ بس اوکے کر لو، گھن ہوئے ہیں۔ جلدی، جلدی۔ کتنی دیر ہے چس؟ 5 منٹ توں ادھا گھنٹہ بس۔ اساں پنج ست سگریٹاں پھوک گھنوں وادی۔ ایویں بکھ کول برا حال ہے، آوݨ دی کر۔ 7:40 تھی ڳئے۔ ہاں۔ اے ٹائم تے 8 وڄ کے تے 10، 15 منٹ۔ تیݙی گھڑی خراب ہے، اوں جا تئیں نہیں کیتا۔ نہ، اڄ جلدی گھن آسی، اللہ کریسی۔ ٹھیک ہے۔ او کہانی کیا ہوندی ہے؟ اے ݙسائے، تھوڑا ایکسپلینیشن ݙیو۔ جیڑھے آندے پئے ݙیکھ نا۔ یار، ݙس کیا ہوندی ہے؟ سب تھوڑا ذہن بݨا ٻہوں، ݙس اے چیز کھاوݨی ہے۔ میرے کو آپ کو نہیں پتا، میں صرف کھادی ہوئی ہے۔ کھادی ہے، اے ول تاں پتہ ہے، اے ݙٹھے زیادتیاں کریں۔ زیادتیاں یار، ول میں فضول کیڑھی چیز؟ کوئی ناگ وٹھو ہے، چاول سارے واسطے۔ پلاؤ، روٹی۔ اچھا۔ یار، سدھی دا تو نہیں پتا۔ کوئی نہیں پتا، اڄ تک اساں نہیں کھادی۔ چٹنی نال اساں روٹی کھاواں۔ ہاں۔ پوری ککڑ میں سمجھاں گانا دا بھن کے۔ اوں سدھی آوے۔ کھاوݨ دی نہ ہوئے تاں سچی ڳالھ ہے، تیݙے تے پیا ہوئے۔ اگر کھاوݨ دی نہ ہوئے تاں مسئلہ ہے۔ اے مرشد تیں، اے جے نہ ساکوں پسند ہے، اے ٹوٹل بل ایہو ݙیسی۔ اساں اپݨی کڑاہی بݨوا ݙیندے۔ اوکے۔ سارا آرڈر صحیح آ ڳئے۔ چکن سجی مرشد دی فرمائش ہے۔ او کھاندے تے کبوتر بݨا رہی۔ ڈیزائننگ صحیح کیتے نے۔ مرشد ایہو ہے سجی۔ جی ہاں جی۔ میکوں لڳدا برباد کیتے ہی ساکوں۔ اے چڑیاں شڑیاں تیں کھاوݨیاں ہن۔ باقی سارا کجھ اساں کھاسوں۔ کبوتر پکڑیساں ہک تھوڑی دیر تک۔ اڳلی واری نا سارا ایہو جیہا آرڈر ہووے تاں باندر بݨا کے ݙے۔ ہاں، سارا بندہ باندر بڑے پسند کرے گا۔ اچھا، اساں وت کھا گھنوں روٹی۔ ہاں۔ آل ڈیٹ شیٹ بھریج ڳئے۔ ہاں۔ اوکے۔ چس صحیح ہے۔ چس، چس آ۔ ہاں، ٹھیک۔ ہاں، اتھوں میرے واسطے گولڈ بلیک ریبی پکڑی آؤ۔ یا اچھا، میں آپ پکڑاں۔ وعلیکم السلام، کیا حال ہے سئیں؟